टॉपिक में براش مرده برای डायरी موموگی مطلب سیل کو یک ٹائم بودک واقعا که مردما بود بچه بودک هر چیز خود برای डायरी लिखा مکد اور डायरी پیش بودک یا گو کسی خوش داشت برای डायरी लिखा مکد مادر پدر خود برای شگو پیغامات میداد डायरी लिखाई مکد اور اولاتا دمیال دورم کے سر لکھائی تو کو یک دور بود که مو لکھائی مکدی مطلب لکھائی کدا احساسات خورا پیش مردما بیان مکدی پیش مردم مجوالا نا که کل عام مطلب یک خفیه بود یک خفیه डायरी بودک یک خفیه بیان از مو بود که قسم مورا مثل کتاب ولی بند بودی مو ایچ کس کستا دزمو رسیدن میتنست که بایی مطلب ای آدم چطور استا منی دی لذی چطورا این ما میخوایم که کیوریسیٹی پیدا شد ما منی ازی جانکاری میخوایم که ما حاصل کنم بایی شخصیت ازی چطورا پرسنالیتی ازی چی استا پسند ناپسند ازی چی استا خواهشات ازی چی باشه چوائس ازی چی باشه چی نباشه اور تا چه قصه خانده باشه لکھائی ازی چطور مطلب یہ چوسے تمام چیز چونکہ ایک डायरी داشت تک ہمیشہ ہر لمحات بڑے डायरी لکھا مکت لمبرا بڑے डायरी پیش سے بود مطلب تے اسکول موراب کالج موراب تک شعر بود خوش میما डायरी لکھا مکت اگر ٹیچر کی مزیدہ گیا کہ تاریخ مکت डायरी لکھا مکت صبح بال مشہور لکھائی مکت کدی بال مادر بدر خوگو ہر چیز کی مشہور خوبی بدی تاریخ مشہور نہ لکھا مکت چونکہ لمحات زندگی انسان یقین کنین ایت لمحات است من لائف ازمو یک لمحہ است کہ بسیار چہرے از مور رونق زیاد قدم ہو رہے گو تو لمحہ است کہ منی یک سیکنڈ کست چہرے از مور بالکل رونق ختم قدم ہو رہا اور ختم چطور کی مور بالکل ختم قدا روز بروز زمین ختم قدم ہو رہا کہ جیسے کہ مو اتنا مفاہمی لیکن تصورت ازی بازم کی مو سیل کنی منی زندگی از مو یک डायरी بود کی ای لمحات مو لکھم کدی بس خوش مشدی کہ بھئی مطلب پیش از میں ایک डायरी استا اون مالکا کدم او डायरी بود یک ٹیم کی دزره کاپی بود دزره قلم بود دزره دیس خودت مو بود کی مو حرفار لکھم کدی بسی خوبی شی بود کیوٹه مو لک د دوران لکای کی میشه آدم خود کی تو خدا چپ تو کین چقدر سوچ من آدم کی ما چی لکا کنم علی لفظ خدا استارچ اس کو جا بگرم ای لفظ کی ما لکا کدم می جمله لا یمی لاین ما پیش طور ببرم یک جمله دیگه که ما شروع کردم او جمله دیگر ما چطور پیش ببرم بس امنا جمله که ما شروع کردم اون ما چطور پیش ببرم تمزیل لمحات کستا بس برای علم ازمو برای امزو جمله ازمو برای لفظ ازمو برای حرف ازمو اضافه شده مور ورڈنگ ازمو زیاد شده مور ویکیبلری ازمو خوب شده مور डायरी کستا لکھائی کدو لیکن وقت پیش رفت ڈیجیٹل شد مردمات طریقے کا مختلف چیزامات ایپ سمات ہر موبائلامات ہر چیزامات سہولیات زیاد شد صرف آسانیات زیاد شد مردما آلی کستا شکلی डायरी خورا موبائل خود دا آئی پیڈ خود دا لیپ ٹاپ خود دا ایک تمام چیزا رہ دا یک ٹیم डायरी میمادک اور وہ डायरी صورت چیز بود کی مردما اور میگرف چاپیم میزدک یعنی کہ وہ میگرف لوک مکدک لحاظ لوکم میمات پیش ازمو کسورت مفاهمی چاپیه زو پیش ازو آدم همیشه موجود بود یا منی بطریش بود یا منی پاوچی بود یا منی گردن خو اور سخت مقدمش تک که کس جایدیز من نفهمه مطلب بیرا واقعا خبر ایت نشونه لیکن آلی کستا توخ که موبایلامات هر چیز اماده گای پیٹ بود ایتی دایا منی ازو کستا مردم آلی کمونه اور توخ کو یگیت بہترین حلفای خورا میگرا کمپلیٹ رات میگرا میلا کی بڑی ہلکا کونا میں خایا کہ گو جائے خانہ باشه گو جائے لمحہ باشه باقاعدہ ایک مخصوص ٹائم میں لبل دیزو کہ نی ٹائم مالی کائی کرنی استو اور یقین کنین دا یخیا کستا بلے डायरी لکھائی کہ دو بیسٹ سے بہترین روز استا پیش شیمو چلے کی روز کستا توخین کما اور شاو وچار کلانم شاو کی کلان شو دا ایکٹیویٹیز ازمو زیاد ختم مشنا اور شاو تمام دا خانہ استا یخی ہے چونکہ دبیرو خانہ گیس استا بس آدم گرم دا خانہ مکشیا डायरी एकदम बाल कदा लिखा कना और डायरी तो लिखा कना सेल को बचपने से खोद खोदा मादर पदर का चिकब दिया और नीलम खुजाफा कना अजी बाबे पुसान कना जेके पुसान कना हागा खानदा अस्ता खानदा निया एक्सपीरियंस दरा किताबा खानदा मुसाफरी कदा कद मुख्तलिफ आदमा मिला उस दौरान मुसाफरी कलान कलान मजलिसा शुदा उन शिनीदा गोश कदा कलिम कलान आलिमाम दा कलान कलान नविसियाम दा उना की एक्टर अस्ता या उना की मुसन्निफ अस्ता लिखाई वाला अस्ता یاد دادا کدزنا سر رو خورده اونا کی کہانی وغیرہ مفاهمه کدزنا سر رو خورده برابر شده پیش پیشم آدم تمام ستاره بس بیان میتنه لکه میتنه بلدی خو یک گوز کستا سیاست چیر بیدیا یک گوز کستا خانداری چیر بیدیا یک گوز کستا ادبیات چیر بیدیا یک گوز اخلاقیات چیر بیدیا یک گوز بارے معاشرہ بوگا اور یک گوز کستا خوبی معاشرہ بیان کرنا بعض کستا ڈیجیٹل بوگا کی مطلبی چیا تمام چیزی بوگا کی او دور کستا مردمان چطور لایف خورا تیر مکد چطور نگیاق تیر مکد نان پختکرو چطور بودک گیس کی نبودک اور پریشر گیس آلی چرکم شتا او ٹائم چر صحیح بودک اور مردما ای درنا کی میں آیا ای درنا چیز استا بارے سی تمام
تحقیقات کرنا استراتیجیز کجا شد چی گرفت تاریخ از چی است این تمام چیزا را ٹھیک ہے اور زندگیار فرق بفهمه اولادار فرق بفهمه کی عالی است پرورشار فرق بفهمه او تایم چی فرق داره منی ازی لمحات بفهمه کی منی ازی لمحات اسمو چی فرق ماده تایم مختصرار بفهمه کی مطلب تایم مینیج کدور بفهمه کی او تایم ناچتور مکت عالی او تایم کار بود یالم می کار است او تایم نال بخت کدو بود کوره بود مهنت بود زحمت بود مهنت کشی بود مزدوری بود عالم می چی است مگر عالی چرا مردما ای قص مطلب بدلی شده یک دمی چرا بدلی شده یعنی بره دایری دم لیک کده بیلا یک وقت است که آدم بلده اینترویو گو لمحات مادر دم کده دم نمومنا پدر دم نمومنا بیرار دم نمومنا گو خوب دوست دم نمومنا خوب استاد دم نمومنا ٹھیک ہے اگو نگو ہمسایہ دم نمومنا بس آدم بنے دایری چونکہ او بیان کده ٹھیک ہے او بیان کده امور کی آدم دایری بال کده کی من کرنا مفاهمه کمی شخصیت عالی مردما دایری شی موبایل شی منی موبایل کستا ہر چیز ڈاکومنٹری وغیرہ شی کستا یونیورسٹی میں خانہ اور پریزنٹیشن کی تیار منا یک ویڈیو کی کلک منا ہر لمحات کو بڑے ویڈیو جو منا تو ایک ڈائری والی پیشی سیو شدہ اور لازم است کہ او لمحات او ٹائم یاد منا کہ وقت کی وہ پیشی دور شنا یاد چی ہمیشہ قائم ممنا امزو خاطر کہیں نہ کہیں کس تک بنے زندگی مو ڈائری بسیار ایک اہمیت یک کلان اہمیت دارا اور وہی سے زندگی مورا او خست قید کدا منے ازو چیز او قید کدا وائد کے مورا خیال چیز ضرور بیری اور یہ رواج ختم نہ کرنی یہ رواج میں تو قائم بمنا چل کی ڈپریشن زیادہ مو ڈپریشن امو ذہنی تناؤ کی ذہنی دباؤ کی بنے ازمو مایا ولا مو بڑے ازو لکھا میتانی بزاد خود خو یہ خود رائٹنگ ازمو صحیح مشا اور اوپر سے نالج ازمو اضافہ شتمورا ورڈنگ ازمو جملہ ازمو ای جائے مو بننا ممنی الفاظ ازمو پیش مشا کی پیش مردما گب زدی بس بگواو سلامت تربیت زیرا سلامہ پرویش زیرا